ሰላም ሸመይ አዶናይ ተክለ ባህል ዝመጽኹ ለዓዲ ድማ ማሪስታድ ኣብ ክብሮን ዓለም ለኻዊ ኣገልግሎት ድማ ሳሳይ ዝውር ኮይነ ናብዚ ዝምዘሎ መዓልቲ ድማ በቂዕ ኣለኹ። እቲ ትምህርቲ ድማ ብጣዕሚ ሃናፂ ኮይኑ ንኽበ ኣብ ኩሉ መንፈሳዊ ሂወትና ይኹን ኣብ ኣካይዳና ብዙሕ ለውጢ ንክንገብር ነቲ ናይ ኣምላኽ ዝሓሰበና ነገራት ድማ ኣፀቕና ምእንቲ ክንሓስብ ክንዓቢ ድማ ብዙሕ ሓግዝኒ በዚ ነዚ ድማ ናይቶም ካልኦት ድማ በዚ ነገር እዚ ድማ ክፈልጥዎ ብቃል ኣምላኽ ዘለዎ ርዲ ድማ ንዓበየ ምእንቲ ክመፅእ ድማ ንኩሎም ኣሕዋተይ ድማ ብሕጂ ድማ ይምዕዶም ፈቱ። ብዛዕባ ናይ ሃዋርያ ሽም ድማ ከም መምህር ድማ ብብዙሕ ነገር እዩ ጠቂምና ብዙሕ ነገራት ድማ ከምህረና ፀኒሕ እዩ። ብጣዕሚ ድማ ብኩሉ ነገር እዩ ድማ ከመስግኖም ይደሊ እቶም ምስኡ ዘለዎም ኩሎም ድማ ብትሕትኡ ዘለዉ ድማ ናይ ኣምላኽ ነገር ዝዓዩ ድማ ብኩሉ ነገራቶም ከመስግኖም ይደሊ ወይታ መመሊሱ ይባረኩም። ታንክ ዩ ሶ ማች። ሰላም ኣምላኽ ንኩላትኩም ይኹን ቅዱሳን። ሽበይ ሄኖክ ካብቶም ይበሃል ካብ ሲፖል ሳል ዳኮታይ ተመራቂ ናይ ሰርቲፊኬት ሳልሳይ ዙር ባይብል ስኩል ኬብሮን ባይብል ስኩል እየ። ናይ ትምህርቲ እዚ ተኸፋሊ ብምዃነይ ንገዛርሰ ተመዕድለኛ ገይረ እየ ዝርያ ምክንያቱም ነዚ ትምህርቲ እዚ ካብ ዝጅምራት ሒዘ ኣብ ሂወተይ ብዙሕ ለውጥን ብዙሕ ምስጋር ንርአ። እዚ ትምህርቲ እዚ ድማ ናይ ብሓቂ ንክርስቶስ ዘርኢ ትምህርቲ እዩ። ብጣዕሚ ንክርስቶስ ርኢ ድማ ዝሓፈረ ስለዘየለ ኣብ ሂወተይ ብዙሕ ሰላመይ በዚሑ ክብርና ኣምላኽ ኹም። ስለዚ ብዙሓት ቅዱሳት ድማ እንታይ ክገብረኩም ይደሊ ነዚ ትምህርቲ እዚ ክትካፈልዎ በዚ ኣጋጣሚ እዚ ክዕድመኩም ይደሊ። ኣፖስል ድማ ነዚ ዋጋ ክፍልካ ትምህርና ዘለካ እግዚኣብሄር ዓስብካ ይክፈልካ ወይታ ባረኽካ ደባትካ የስፋሓዮ ነቲ ሚኒስትሪ ድማ ክትሕግዙ ትኽእሉ ብዝተፈላለየ መንገዲ ኣብ ጎኒ ደውበሉ እግዚኣብሄር ባርኩም ተባር ከመይ ትኾኑ ሓውኹም ናትናይለይ ካብዚ ካብ ኢስታን ቴክሳስ ሕምላት መንግስታት ኣሜሪካ እዩ ዝነብር ብላስ ተመስገን ይኹን ተመሃላይ ናይ ሳሳይ ዙር ናይ ኬብሮን ዓለም ኣቀፍ ቀድምቲ ኣብ ደገ ዘሎ ሓሳባት ቅድሚ ምዝራብ ብጣዕሚ ኣዝየ ድፈልጦ ከባቢ 4 ዓመት ኣቢሉ ኣብርሕ ነሽም ኣዝየ ይፈልጦ ዝፈለጥኩ ድማ ዓንቲ ድማ ለውሃቱ ፍቅሩ ብዙሕ ነገራት ድማ ቀሲመ ብዙሕ ነገር ድማ ኣብ ልበይ ሓዲሩ ኣዝየ ንክፈትዎ ከም ሓወይ ከባየ ከም ብዙሕ ነገር ድማ ንክርዮ ገድኖ ቀልዕለም ዘይብሉ ናይ ሓቀኛ ምስክር ንሱ ባዕሉ ድማ ዝመስክሮ እዩ። ኣምላኽ መስገን ስም ኣምላኽ ይባሃል። ካብ ግዜ ናብ ግዜ ናብ ከተማና ክደቲ ሰለስተ ግዜ ድመፃሉ ጀሚሩ ኣብ መጠረሻ ነዛ ትምህርቲ ኢንካሬጅ ምስ ገበረና ክንመሃር ከም ዘለና ብፍላይ ንዓይሲ ተመሃርሞ ዋላ ኩሉ ባዕሊ ወፃኢታትካ ሳፖርት ክገብረልካ እየ ኢሉ ምሰበለኒ በቃ ነዚ ትምህርቲ እዚ ኣዝየ ተተባቢዐ ንክምሃር ኣዝተይ ድማ ናይ መፅሓፍ ቅዱስ ትምህርቲ ድሌትን ባህግን ነረኒ ልዕልክሉካ ቴዎሎጂ ክምሃር ብጣዕሚ ድሌት ስለ ዝነበረኒ ተማሂረዮ ግን ቴዎሎጂ ጥራሕ ዘይኮነሲ ናይ ሂወት ትምህርቲ ኮይኑ ረኪበዮ ቴዎሎጂ ብዙሕ ኣብ ምምርማር እዚ ግን ደርጋ ኣብ ዕሙቅ ዝበለ ኣብ ሂወት እዩ ዘሎ ብፍላይ ብዛዕባ ስልጣንካ ንክትፈልጥ መንነትካ ንክትፈልጥ ሂወትካ ክትፈልጥ ባህርያትካ ድማ ተሓቀኛ ካብ ኣምላኽ ዝተቐበልካዮ ባህርያት ክትፈልጥ ንንኩሉ ናይ ፀጋ መንባር ክትፈልጥ ድማ ይገብር ማለት እዩ። ኣምላኽ ተመስገነ ይኹን ክብርን ኣምላኽ ይኹን። ዝሕጉስ መልእኽቲ ካብ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ። ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ከም ዝፍለጥ ብዙሓት ብደረጃ ሰርቲፊኬትን ዲፕሎማን ከመርቕ ዝፀንሐ ከምኡ ድማ ካብ ዝተፈላለዩ ክፍሊ ዓለማት ዝርከብሉ ብቐጥታ ብዙም ፀጊ ኣምላኽ ኣብ ወንጌላ ዝብል ትምህርቲ ዘምህር ዘሎ ቤት ትምህርቲ ሕጂ እውን 96 ዓሚቕ ምስጢራት ዝብል ትምህርቲ ብመገዲ ዙም ካብ ወርሒ 11 ክጅምር ስለ ዝኾነ ኣብ ዙም ባይብል ስኩል @gmail.com ናይ ክትመሃሩ ድሌትኩም ፀሓፉልና። ዝበለፀ ሓበሬታ ምስ ትደልዩ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና። ንስኻትኩም ብሩኻት ኢኹም። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳ ሰላም ዲኹሉ። እግዚኣብሔር ይመስገን። ሎም መዓልቲ እንሪኦ መላእኽቲ ዘገረሙ ምድሓን ድብል እዩ መበገሲና ቀዳማይ ጴጥሮስ ቀዳማይ ምዕራፍ
كاب شومنتن تشعتن كساب قطر عسر تخل تخم بوي نزي كير أخو مو تفكروا حجون كير أخو مو بقطة أمن زلخ نت مدم دم تأمنتكم نسون ما بدحان نفساتكم مسرخبكم مو بزين نقر كبرون عبا حقوسن كتحقوسيو توم بزعباتنا أخاتكم تمدبت أقاتنا بينو بيات بزعبازن بدحان زدلوين مرمورون انت اباتا توم زنبره منفس كريستوس بسقاي كريستوس بتبدا حريزول لو كبرن قديمو خمز مسكره نيناي ويس بخمي زبل زمن كم زملكتنا مربرو نااتاتوم اي من ناخاتكم من بر نرؤسوم كم زي يغلغلو تغلصنو ازون بتوم بتخاب سماي تلاقكم منفس كدس غير تلاقك منفس كدس غيرهم وانجل سبخلكم حجي تنغراكم ملائختنا اخوتو موتي بهجيو ناي ملائختنا وشت بهجلنا ناي وشت دليتالنا وان ديكريوا زدليو You know what? تمانت فلت خط ديهم بأكل كريهم بطعمي أم دليو أوز بطعمي استوعلو ماي لورد إبراوين حدا عسر تربعة نساتهم مدحان كورسون زلوهم زقل قول منافس تعم لخي مزولي توصل نبارت نحلوانا تلغوق نحدا أمان حدا ملأخ اللو حلوخ كابزو وطعي قنتم أشح قزي أشح آلاف قزي آلاف قن كريهم دليو بوينت نعاتاتهم واقع تخفل اللومن دم أي تخفل اللومن أي دحانون هذا حنون مالته مالتي كاب حتى يتبجوا يكونون أباتاتهم ملكو سلزغونو ملأخت نيريم سيطان ملأخت موسو نيريم حتى يتجير كحانسا أن السحيل لن نحوار مدربا يتريع ملكو تيوم السو نحنا قنزة فترة سلسة عسر تربعات حتى يتزقبرنا بقدام كاب قنت إذن كابل لون قلت فيه وتنا قزي أبير أباتا نبرنينا شاو ملكو تنزل قال ندقو طعامو خنا قلت فيه دربينا وتنا إيه ودولي أخون دقنا كان حننا متى كان ناقفنا سلزوم ملا أختزي أمنا عنا خريقنا بطعمي ودول دلو بطعمي كري أخون نافق اللو زدا حنكم لا معالت عبا حقوس تحقو ساميهم كين بأكل كري أخون يدولي وعلو أبس أبي تنقيرون كدي سو كم دحانو أبي كم دحانو يم تحقو سام نحلو أخ أدو متو سنات ملا أخت اللو تدي كون ناتكم بأكل كري أخون يدولي وعلو يبه قل لو إليك كاليك رمي شومنت عسر شومنتن عسر جعتن فترات فترات كل لك مقلات لك أملاخ يتصابه بالله إذا حجي تواردنا وردت مسيز مدسة كبري لك كم زي ما عراريو ردة أن نقركم الله خيرك فترات كل لغا إنسسا أتخل تقول لهم مالك بأكل ناتكم نقر كريقو إلى اليوم ناتكم تلويتهم تلويت أسقاهم مالك كان أصواتكم كريقهم مجرشة زمن ناتكم نايم مجرشة زمن مدحن معاس ملاختي معاس إنساتات معاس أتخل تراي نحنا بعلنا يلو باولوس رومي شو منتع سران سلستان نسقانا تلو يتكال كبر حيز ناخر رئيس مدحان سقانا ندا تتصبنا سنسك بخرو منفس دا تقبلنا دينا قن نسكور قرع لنا لك دسي بالك إذا عبي مدحان إزي ناي سقاها مدحان نحوار تخدو لمن قست عمل لخ كنقركم تتصابي ود الله تنافق دول لخ نافق قطع لك هادي نزغ نحسب كلنا يلك قدام يكالا يقورن صحاموش شو منتع كازناي دون كان ناجيس نافق على ناتي مع التعليق نافق أتي هالنخ نافق أدر لك كان جت الدالو والليخ نافق كرسوس يسكمتي عبي مدحان سبيكم عنه point كيد أنا جراكم منفسكم قوي تقبلكم الجزيد حيني كده ما بدرس حدا إسران سلست بهيون بزل ألم لزنبر بهي بكبريت أف إذا أمبر كاب تفع إذا يكونكم تقولكم زد حنكم من تيتو سلست حموشته بتسقى أملاخ أمبر بجبرنا يكوننا زد حنا ياكو بحد عسران شو مونتن بخرو فترو تم تانك كونو سبق الحكي ولدنا قبل هوارات أربعة عشر تغلط بقو كن دحن نخل خالق سما تحت سما عيتو هابن مم مدحن بحد خالق كتيل بون وانجلو هانس عشر عشر نسو كتفق حرد كقتل دمت أنا جن هوت مسترف وإخبوكم مزي ما توس حد عسران حدن كباخ يسوس كل دي مدحني مم يسوس كتب لي إخ أنا نسخاتكم من دحننا منفسنا نفسنا أب صبحات دحن يعقوب حدا عسراك سب عسران سلستن نت النفسهم كدحنا زخ الدخول قلب قرنا تقبلو كدحنا ما تحدثها نبتك زي أبي زح سو حساب كتوه نزا دو هلا لسه يتأنتك أمل لازم نبرز نهلا لت نفسي نبت أملاخ زح سو كتوه زغ الك على أملاخ بك ما تحقق نص زارب كله رومي عسر تخلت حدا كلتن سجاهم هي أون كدسنا أملاخ با زبل كتقوى محرات أملاخ معدكم أنه إذا خاء تنأمر من فسوا أقول لكم يو كم يجرنا نحدس إفيسون رابع مرة إسران كل تنكس إسران أربعة تن بنأمره من فس كتحدسوا حتى كم أنه نأمرنا من فس تبهل لو حد من فس تبهل نأمرنا زو حدسوا السؤال نايو ونقوله هان شو شو سان سلستن زين نقرأكم زلخك على من فسين إيه كدوسان
دليل دخلنا يسجانا مدحنج الملأ اختلويتنا خرينا دهن تعود الإنسات عالم أجوز عالم نحنا ونسبزلنا أزيو إذا خا أخوني thank you ندباتنا دحر حبريتها خلاص اليوم ناك زيابير سلام بكريستوس يسوس نعاقاتكم يخون قدسان لما معلتي إن ريو ناك زيابير حسب ملأخت مدحنج لزخونة نخلص وكتب صحوة دليل الله كنت أدق أنتي كن جبر على النا زبلي بمسرته كن فلتان كردون زجب عن حكي كل التعين تصدقي دلله رومية عشرة معرف كاب حدا خص أربعة فيليبي ثالثة معرف كاب حمش تخص عشرة تقميتنا اللواتن صدقتين قدام عين تصدقي نايسب تصدقي بحال سب زجوجل تصدقي جيروزوم تو تصدقي كل أي عين تصدق أملاخ ناتو تصدق خينا إنكايلو زبكة تصدق بهياب ملكه أمبار أبكد مجزي أبير كتر إنا تخل أبكد مجزي أبير كتؤتونا تخل أملاخ ناتو صدق مسحبك ناتو صدق مصر أيمبر نايسب صدق مجزي أبير تنبت إسياس سوسان أربعة في قرش دشتة صدقنا نحنا زجبرنا يو إسياس صيوق شركي ودربو يبكد ما أملاخ فون فوني لتزاري بوي موزان أملاخ صدق كتر أبكد ما أملاخ تر إنا خاب كنت بخمي كن كبلا قال شو عتنت بخزارب كم زي كون أمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حدا هيمانو توصب مخان هيمانو صب مخان هيمانو تكام خبر عتقد كم حز هيمانو تكاسي زاد صدق زي عيته هو بكانيا أنا إمنت علني هيمانو تعلني إذا حزية دل لخو إمنت هيمانو تنجن أبكر ما أملاه صدق هو بن أيكلني هل أتونا بتفعل بيت إمنت هيمانو دل لوسا بات أيكلني ناتو وانجيل يوحنا سلسة معرف كاب حدا صع شو دشته نهيمانو تمرحي نعم صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يس كرسوس كام ماين كان منفس انتري توليدك بزي حسك هذا لها من قصة سمعك تقاطو اي تخيل نخا كتري اي تخيل تقاطو اي تخيل نخا سنبيدو كالا اي نتفي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاح قبل دو اوه ني املاح تصدقوه بناقنا اي كيلني قبرها وارات اسرا يمعراكاب حادة خصة اربعة حادة كارنيولو شموس قباري سنة اي نيري لمسح كدس ندخاتاتي موسوط نيري لوه أملاخ تتقبر النجار تقبلوه من قصة ما يكتو وصل زيك الجن وانجيل كنجرة كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أن سلز لنا أبناي بيت مرت خونا أبصرح خونا أبصرح علم خون خل أب هاي ما نتواصلت أن خون خل أبسلت أن مهلونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ أيتونا إذا دبلكو خم جبرها وارد عصر براك وحدس أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكو جين من قصة أملاك أعطوني أملاك صدق قبلك عيد خاله روماو سباعي كأمات وشها من عبارة فرشدشة قال لك روماو سباعي نيوستدي قبلنا وسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابرخ أرواس طوطة قبر خلخون أب زحت صار هو من قصة سماعي كأتوه كاني أملاك صدق هو بكاجنا كأدني ماركوس عسرى معرف رأيه خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبنا سولو عند حزن خدا يزبلك يسوس تحرق تزار برأيه أب هاب تمزو كله جنزب زلوم هابتي كون أنت تسأل إدلا أب جنزب مزو كله خمسة خدا سبعي من قست أملاك كم زي أتون أجركم على خلو دوسان حموشة نتبي إنه بلون إحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قال الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صحح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلتي ودي زل الله هو تالله وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقولكن قطع عملاخ قبل علي نبر نبرني هو تكتو أيري أنا وين قلوا هانس حام شيء عسان أربعة تنكسع عسان حام شين قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو تالله تدي سمع عني عليه السمع بذل أخن إذا أمن عايز الألم يوت على لاتو ده حتى زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد ولو وانجيل يوحنا سلستة كعشرة حمشة سبع عشر شو عته بود ذي أمن حجي تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة عشر ذي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نيجي أبير بيتسب سمعنا زبالكم بملوكم نعم لح عين تصدق ده خمي كرنا هنقبل أنا خال أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبها له خدا تبو مزوم دشارك سنة يزقبر خد تبو
كاب سب نسب توادير تحدي حي شخون سلازي مصحف قرسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب اسران حمشتن ناتو خبدت كرد انامو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل مسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تغبار خونه بناتو منقسقاس كري ايوب اسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه مني سبدا كميل قد ما املاك تصدق ولد سبيت خميل نصخو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريت يكونتن لك برهانات بمول ازد مي قندر اخوانا قدمي صحت ايكونن يعني تجزي أبير حتى أتنم رأي صريحاتين أين أي سب أين أي سب كوينا أين أي سناي تجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عصر تحد إسران شو مونتن أتو متصعرو انتي نغبر نصعر منغست سماي كتاطو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك كتريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال ابتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمني و نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبخ خت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم اذ زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعم عزي اخ ذكروا هي ودرخكم لا معلت خينا اخ ذكر الدلع كم زولو غويتا يسوس يمسكنا كالو قالك سمع غزي استذهب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هي ودكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتي فترت كوينه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بكل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح قال شو اتفلاطات لو مشت كزاربي قطري حاده نكريستيانات موغا اب هيوات بامنت كي زاربون بامنت كي غبرون بامنت كي سرحون نقدميت كي كرون زحز سيطان زدالو وطمت فرحات زبحات ايو سلام الاخ مسرت كن نفرحات ناي غزا راس ملس اللهو اغزي ابير نخل مكرى موصى سلازلهو فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي اب حلف تاريخ كاز ودك كان ناكلو سبات ودقتن اب غمتيتي نقدميت كي تخيد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وطمت ناي فرحات كن حزب املاح نتا زوطل مغدي الله مصحف غزارب كلو قدام يوحنس 4:10 شمونته فرحات سقاي ترايد متصيل ناسقي زمبركاي كتاب فقره فصمت كنا نفرحات اوطيا تبارو مالك
ፍጽምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ ይሕሊፉ ንጸላዒ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቕድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ። ካልኣይ ንክርስትያናት ዓጢጡ ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላጻ ኩነን እየ ዝብልዎ እዩ። ኩነን ኣብ መጽሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን ከም ዝነበረ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን ኣገልግሎት ኢልዎ ኣሎ። መጽሓፍ ክዛረብ ከሎ ኩነን ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ፣ ብዝሓሰብካዮ ጌጋ፣ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍ ተኻሪ ኾነ ሓደሓደ ግዜ እውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛ ርእስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ። መጽሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነኔ የብሎምን ኢልዎ። ምኽንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለ ተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከዓ ኣለና መጽሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ። ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኸሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቐዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ። ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ። ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ማን ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ። ሓደ ነገር ተረዳእ መጽሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰይለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐዮ እተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ። ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንዓኻትኩም እዩ። ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክድ በለ ዓጢቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ። እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ፣ ንምንታይ ተንኮል ሓሲብካ፣ ንምንታይ ክፋእ ሓሲብካ፣ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት 5 ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ በፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ በፍፁም ናይ ኣምላክ ትኮን ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም። ክነግረኩም ዘፍጥረት 4:1-4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመጻካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ። ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ጸላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን። ዘፍጥረት 4:1-4 ቃየል ሓሳብ መፂዎ ንኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ደኣ ክትገዝኣ ይግብኣካ እዩ። ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ህይወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስም የሱስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ። ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቂድ ሓስብ ዝብሉ ኸብ እዮም። ካልኣይ
كاب زغربكم نجر اوه اذا حما حساب بمسا انسح الله بمبال ام نسحاخ نبريخه حاطياتها الانيو ثالثاي كاب لوم التحما حساب حاسبني نو واي كتحسبي خا يسوس كسع زمت بهوت سع زلها حما حساب كمتيو شوف نصو تراك حسب دلي اتلكاني ايدي كم برلكا نسمعك تكيد تري كون يلن ازو دغت عالمي خادنها كما يركا سعره تلكاغن فز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذلك ابيلي لو قايل ابدغلا تحساب حساب ما يلا تكبر دغت بيكال حطياتيا كتغزا يغبا اكا ايو نالبات دمصك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املاح بدلي قرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحاوروها تنصح صقم يبلكان بزي مصك حساب جن ايتكونن ايتكونن زياده كله خا امونغو حسابن امونغو اردن دلفلي كنلاليو غبا مصحف كزارب كله خا لاي قرنطوس 10 معراف 4 حمشن مسفلطت املاح زصار لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمارخلو انا تاي زت ارد اردي نفرسلو انا اي بلانو حد ارد له حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري وخم سرح حساب ناب عد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي ان تدغاغم ان كو ما ساكيمس مصخا ارد خي تسرح كله افرس سويخه كم غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسو لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوش كايو اذا ارد زخاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطه طلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلاط وي بخاله حساب تمص بمغبار نابنت سبات بخلطه مجدنا برخت هياتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صومكو سلز غلغلكو برخت يغبانني زبلو اي اتونيوم لوقاس 10 تحو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رندي نوي حمت اغلغل كان دي اي بارخندي زبل سب اي نيرو غلغليوم بام بعل لوقاس 10 شمنته انا خمس غوني دلو حاتياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سومني صوم من يصلي عشرك اي هبي دبل كان صدقي دبال برخت وصينا نفط قال قال سبات نويح بمجلقالهم نويح بمنبارهم ابغويتا نويح بمصلايهم بمصامهم طراي برخت كصبايز دني سبات كاب برخت ترفو خوينم توم كانوا اوت كاء سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هي وسلازي لهو اي بارخني زول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزودك يا ودقات اي تبارخ افيسون 1:3 قدامي بيتروس 3:9 غلاطيا 3:10 4 برخد مص كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت قد مص او مساعته خاطر خبنبر بسناي كان بودقات كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت قد مص برخد يل جن اين صوم اين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز مصغله فليحو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسئل نبلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدلخو املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 اب كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليبس 3:9-10 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويل له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخو دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرح حكا منفس بعلو هوني ابا امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بو زيحده ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بيزنس تدي جمرون نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفره تديت عين نيركا مسكستو تديت غرامت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسا حب انت يتحبتي زبل از نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو ندحدك غويل لخبلو اجو اجو شادي شاي عزيز بزغر مجدي كريستيانات
كساقي تخفو لتكاملو مجردي حلم مفرراح زلوة تنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقرأكم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كالات ميتوس حدق أربعة تقصع شوعة أملاح منفس تبعت فقر رأس خامك زأنبر منفس فرحات أهاب النان سلا زقدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مصطفى لك الرعاد زئوت تقوينو كاب أملاحناي أملاحن بأملاحناي كورنا كالايك أب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدى حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كد أميو كاب سلاح كتب بارارو كتنقو كتب بأسو كقد يخل سبات كريهم كل لهم ملو معالتي نزل نقر تتقبلكم وأكسس ركب نقو تسيقكم كم زبلو حان تقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنناي تيلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم زحاسوا أبزيد الله أبليك يلن أملاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوك حلم خبر بعتي بقص قدامي ملوم على تخت حسوا زقب وعلك تحل متخلي خا مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحس وعلك كلا أب إيو شامن معرف حلم وياه سيدان حلمي يسددو سالساي سجاز دليو إيو واتكون يهودا حدا شامن تنشعتن يحلم النان أول الرخوسو أما ترى شخا ما تيوس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جميرك أملاح كحلمي يلقى ذا كل حلمي آمين وين مالتها يكونن كاب أملاخن أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحادة نقر سلسة اربعة تداقاقا من تحاليم كايو أمو بتغكل تذكرو تدا أخونكا مسكال أملاخ سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطرخونا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساق دنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا صلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سيند راهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبراهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصواتين كاباكم كاب صلوتكم دو ولدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كرسوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب للسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاك زاته وانتو زرقحون أماني قال أملاك زاته وانتو زرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زنقبر
ቆሎሴ 4:16 እዝና ባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብሎዶቂያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ አብሎዶቂያ ዝነበረትካ አባኹም ከምትንበብ ግበርዎ ኢዝብሉ መቅዱሳን እስኪ ከምዝ ግበሩ አብይቱ ክትካታተሉ ካብ ዘሐለፈ ብርክድ ብሎ ዓመታት ነዊሕ ዓመታት ጸንሐ ትምህርትን ብሕጂ ኸዓ ኣብ ጽባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባረኽኩም ንኻልኦት መታን ክበጽሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቲዩብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ሰመስክ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ኸዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታ ደወል ካ ጻጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።